ٺاهي سگهين. بنا دير جي ابي جو چيو وڃي يڪدم زال کي طلاق ڏئي گهر کان ٻاهر ڦٽو ڪر. او منهنجا الله، او منهنجا ڀاء، اهو آ ابي جو مقام ۽ ماڻهو ظالم زال جي چوڻ تي ابي ويچاري کي گهر کان ٻاهر ٿا ڪڍي ڇڏن. اسان جي پاڙي ۾ زال جي چوڻ تي پيء ويچاري کي ايڏا ظالم پٽ ڌڪ هنيا، ايڏا ڌڪ هنيا، ايڏا ڌڪ هنيا جو ويچاري جا ڏند ڀڄي پيا. ويچاري جو منهن رت ۾ ڀرجي ويو، ڪپڙا ويچاري جا ڦاٽي پيا، سارو ويچاري جو جسم رت ۾ ڳاڙهو ٿي ويو، ڦوهارن وانگر رت وهيس پئي. روئيندو آيو، روئڻ رڙندو آيو، دانهون ڪندو آيو، بابا سائين حال حيات ها، مان کي اڃا تائين اهو منظر ياد آ. روئيندو بابا وٽ پهتو آ، بابا کي روئي ڪري چئي ويو، سائين ميکا صاحب هٿ ته مٿي کڻ منهنجي پٽ کي بد دعا ته ڪر، تباهه ٿئي، برباد ٿئي، نڀاڳي کي مان پاليم، تاتيو مانس، جوانيء جي منزل تي پڄايو مانس. پڙهائي نوڪريء وارو بڻايو مانس، لکين رپيا هن جي پڙهائيء تي ڀريم، لکين رپيا هن جي نوڪريء تي ڀريم، وري شادي ڪرائي مانس، مائي وٺي ڏني مانس، هتئون واري جاء، شڪارپور واري جاء انهن جي نالي تي آ، انهن جي حوالي آ، مان ته ڪراچي رهندو آهيان. سائين ٻئي مهيني، ٽئين مهيني پٽ جي سڪ لڳندي آ ته موٽي ايندو آهيان. هفتو رهي وري اڄ هليو ويو هفتو رهي وري هليو ويندو آهيان اڄ وڃڻ جو مان کي خيال هو ٽڪيٽ به ڪٽرائي سائين رات مان وڃان پيو ڪوچ تي پر ظالم پٽ هاڻي همن تمن ڪري ايڏا ڌڪ هنيا آهن ايڏا ڌڪ هنيا آهن مان وڃان ته سهي هوندو پر سائين مان ٻيهر هاڻي واپس نه ٿيندم او سائين بد دعا ڏيس ميخا صاحب ته الله ان کان اها زال به کسي. الله هن کان اها نوڪري به کسي، الله هن کان اهو گهر به کسي، هن کي در در جون ٺوڪرون کارائي، در در تي هن کي پنائي، الله ته هن کي خبر پوي، دنيا جي پٽن کي پتو پوي ته ابي جي ناراضگيء جو ڇا نتيجو آ. بابا جهليس ويو ته ٿڌو ٿي ويو، سائين! تون پاڻ پنهنجي ٻچي کي انگريزي تعليم ڏني، انگريزي پڙهڻ وارن کي پيئرن جو ڪهڙو علم ته ابي جو ڇا مقام آ، انگريزي پڙهڻ وارن کي ڪهڙي خبر ته مانجي ڇا حيثيت ۽ عزت آ، تون پاڻ پنهنجي پير تي ڪهاڙو هنيو آ، انگريزي ڇوري کي پڙهائي نوڪري وٺي ڏني، شيٽ ۽ پنٽ وارو بڻائي ٿي. هاڻي اهو توکي اڄ ڌڪ هنيان ٿي ته تون بد دعائون ٿو ڏين، تنهنجي بد دعا تباهه ۽ برباد ڪندس، ٿڌو ٿي رو نه. الله جي ذات جو قسم آ او خيرپور وارؤ، اهو منظر اڃا تائين مون کي ياد آ، بابا جهليس پيو، هو مڙي نه پيو، رت وهيس پئي، هر هر جهول مٿي کڻي دعا پيو ڪري، او منهنجا الله! مانجي ٻچي کي تباهه ڪريس. برباد ڪريس، رسوا ۽ خوار ڪريس، زال کسيس، نوڪري کسيس، گهر کسيس، در در جون ٽوڪريون کارائيس، وري مان هن جي گهر ۾ در ۾ نه ايندم. او منهنجا عزيزو، او خيرپور وارؤ! آخر اهو روئيندو روئيندو اکين پاڻي هاريندو هاريندو پٽ کي بد دعائون ڏيندو ڏيندو هليو ويو. آخر وقت هي به اسان ڏٺوس، ابي جون ايڏيون بد دعائون هن کي لڳيون. جو جائي پائي اهو گهر ان کان هلي ويو، ان جي زال ان کي ڇڏي هلي وئي، ان جي نوڪري ختم ٿي وئي، هاڻي در در جون ٺوڪريون ٿو کائيندو اٿي، پنندو ٿو اٿي، رڙندو ۽ روئيندو ٿو اٿي، مان سان هڪ ڏهاڙي مليو، مان چيومانس او پينٽن پائڻ وارا، او شرٽن پائڻ وارا، او تم طراق ۾ هلڻ ۽ چلڻ وارا، وي آء پي زندگي گذارڻ وارا، هيس تنهنجو ڇا حال لڳو پيو آهي جو ڏسڻ جهڙو حال به تنهنجو ناهي. روئي ڪري جيئن سائين ابراهيم ابي جي بد دعا وڙهي وئي. ماڻهن کي واعظن ۾ تقريرن ۾ سمجهايو ته پيء جي بد دعا نه وٺن، پيء جي بد دعا دنيا به تباهه ٿي ڪري ته قبر قيامت به الائي ڇا حشر ۽ حال ٿيندو. خدا جي ذات جو قسم آ روئي. رڙي، هاڻي به رڙندو ٿو وتي. گهر ويس، زال ويس، نوڪري ويس، روئيندو ٿو وتي. چيو جو سائين ابراهيم ابي جي قبر تي ويو آهيان. روئان ٿو، ابي کان معافي ٿو وٺان، الله کان معافي ٿو وٺان، پر رب معافيء جا در ئي بند ڪري ڇڏيا. ڇا؟ چيس زال زال ڇڙي لفظ اهو چيس هي معتبر ٻاهرون آيو ڊيوٽيء تون آفيس وارو ماڻهو. زال چيس ته تنهنجو پيء مون ۾ غلط نظرون وجهيون ويٺو آ. پنهنجي پيء کي سنڀال. پر اهي لفظ چيس هاڻي زال جا اهي لفظ ڇورو آپي مون نڪري ويو. نوجوان ڏونگر جي لٺ کنئي همن تمن ڪري اچي پيء ويچاري کي وڌي. هو ويچارو قسم پيو کڻي، سائين ميکا صاحب بابا کي ڏسو، مون کي به ست قرآن مٿي تي ڏي، مان مسجد ۾ هلي چوان، شاهدي ڏيان ته هو منهنجي نياڻي آ، هو منهنجي نياڻي آ. ڪڏهن به مان سوچيو ئي ناهي هو ڪيئن ٿي مون تي الزام هڻي. ۽ پٽ کي ته ايترو به شرم نه آيو، ايترو به حياء نه آيو جو مون کان اچي پڇا ڪري ٻه لفظ ته بابا هيء زال منهنجي تنهنجي مٿان الزام هنيو ويٺي آ، ان ۾ ڪيتري صداقت آ، پڇا ئي نه ڪئي. الله ڇا بچيو؟ مائيء ڪوڙو الزام هنيو، مائي به تباهه، مڙس به تباهه، گهر گهار ڍليو ويو، نوڪريون هليون ويون، تباهي ۽ برباد ٿي. اها اٿو ابي جي بد دعا. خدا جا ٻانهو سنڀاليو. هاڻي روئي ٿو قبر تي دانهون ٿو ڪري. پر هاڻي ڪاڏو معافي مليس، ابو هليو ويو دنيا جو جهان ئي ڇڏيو. هاڻي چيخان ٿو ڪري ته ابو موٽي واپس ڏي ته معافي وٺان. او منهنجا عزيزو، او منهنجا دوستو، سنڀاليو پاڻ. ابي جي بد دعائن کان بچو يار. امان مٺيء جي بد دعائن کان بچو. ڪيترائي زالون پٽ زال جي چوڻ تي ماء ڪراڙيء کي چنبا هنيون ويٺا آهن، ڌڪ هنيون ويٺا آهن. امان پوڙهيء کي ناراض ڪيون ويٺا آهن. الله جا ٻانهو سنڀاليو پاڻ. سياڻا ٿيو، زال جي چوڻ تي ڪڏهن به پيء تي ڪاوڙجانء نه. ٻئي ماڻهوء جي چوڻ تي ڪڏهن به بابي تي ڪاوڙ نه ڪجانء. هڙ هلي ويندئي ٻئي جهان تباهه. زال جي چوڻ تي ڪڏهن به امان تي ڪاوڙيو نه اچجانء. امان کان بد دعا نه وٺجانء، هڙ هلي ويندئي. ذليل ٿيندين، تباهه ٿيندين، برباد ٿيندين، ٻئي جهان تنهنجا خراب ٿي ويندا. مهرباني ڪري سنڀال پاڻ. افيون وارا تنهرهما وقل لهما قولا ڪريما. ابو امان آهن ته خيال ناهي، قدر ناهي، جڏهن هليا ٿا وڃن ته پوء ٿو پتو پوي. هڪڙو منهنجو نوجوان آيو. ماڳهين چيائين، سائين ابراهيم! امان منهنجي جيئري هئي ته مان امان جو قدر نه پيو ڪيان. رات جو دير به ٿي وڃي ته ٻار ٻچا زال سمهي به پوي. امان ويچاري انتظار ۾ ويٺي هوندي هئي دير تائين. دروازي تي پڄان، يڪدم دروازو کولي مون کي ڀاڪر پائي چميو ڏي ته او ٻچڙا ڇو دير ڪئي، ڇا جي لاء ليٽ ٿي، نه ڪندو ڪر دير ٻيهر، ڏاڍو مون کي تنهنجو انتظار ٿيندو آ. مان چيس سائين آ تون امان تي ڪاوڙجان ته تون ڇو ٿي انتظار ڪرين، ڇو ٿي ويهين، تون سمهي پوندي ڪر، ڇو ٿي تون پريشان ٿين. چيائين هوء چوي ته مان ڇا ڪيان ڀاء، تنهنجي انتظار ۾ ننڊ نه ايندي آ، بدامني ٿي وئي آ، حالات ملڪ جا خراب ٿي ويا آهن، مان کي ڏاڍي پريشاني ٿيندي آ تنهنجي، تڏهن مون کي انتظار رهندو آ، ٻچڙا دير نه ڪندو ڪر، ساجهري ايندو ڪر. پر ها تون چيائين امان تي مان ڪاوڙ ڪيان. پڇا ڪري ابا ماني کاڌي ٿي ڪن نه، ابا پاڻي پيتو ٿي ڪن نه، ابا کير پيتو ٿي ڪن نه، پر ها تون امان تي جوش ۾ جوش. چوانس امان مون کي چڙ نه ڏيراء بس تون وڃ مان پاڻ پاڻي پيئندم پاڻ ماني کائيندم کير پيئندم نه ڪر مون کي تنگ. چي سائين هوء ويچاريون اکين مون ڳوڙها هاري چوندي هئي ابا مان ڇا ڪيان تون منهنجو هڪڙو پٽ آن منهنجي توسان دل آ ڇو ٿو مون کي ائين تڙپائين ڇو ٿو مون کي ائين پريشان ڪرين. هلي ويندي مانء ته ڪو خبر پوندئي. پر سائين مان امان جو ڪوئي خيال نه ڪيان. مان چوانس امان تون هل وڃ سمهه مان وڃان ٿو پنهنجي ڪمري ۾. امان ويچاري بيٺي هوندي هئي. مان ڪمري ۾ هليو اچان ويچاري هوء پوئتي موٽي ڪمري ۾ وڃي. وري صبح ٿئي ته وري ساجهري اچي. ابا ناشتو ڪري وڃجانء، ابا ماني کائي وڃجانء، ابا چانهه پي وڃجانء، ابا رات جو ساجهري اچجانء. وري ويٺي مون کي پارتون ڪري ته ابا جلدي رات جو اچجانء، مون کي ڏاڍو انتظار ٿو ٿئي. وري مان امان سان ڪاوڙجان، امان مون کي پريشان نه ڪر، مان ننڍو ٻار ته ناهيان، ڇڏ مون کي پنهنجي زندگي مان سٺي نموني سان گذاريان، دوستن يارن سان گذاريان. چوندي ابا ڀلي گذار، پر رات جو ساجهري اڄ مون کي ڏاڍو انتظار ٿو ٿئي. چيسائين ڪڏهن ڪڏهن ويچاري سڏ ڪندي ابا هيڏي آ، ٻه ٽي منٽ مون سان ڳالهاء، ٻه ٽي منٽ مون سان ڪچهري ڪر، مون سان ويهه ته سهيون. پر سائين مان ڪن لاٽار ڪري هيڏهون جو هوڏي هليو وڃان، هوڏهون جو هوڏي هليو وڃان. امان جو خيال ويچاريء جو نه ڪندو هوم. او سائين هاڻي امان ويچاري دنيا جو جهان ڇڏي وئي آ. هاڻي ته روئان ٿو. هاڻي ته الله جي دربار ۾ زارو قطار کيرون پاڻي ٿو هاريان. چوان ٿو منهنجا الله مون کي امان موٽائي ڏي. پر هاڻي مئل مان ڪيئن واپس ٿي؟ او سائين، ان وقت امان جو پيار مان نه سڃاتو. سائين هاڻي ته گهر به کائڻ ٿو اچي. وڃان ٿو دير سان ته رڙيون ٿيون نڪرن. اڳي امان انتظار ۾ ويٺي هوندي هئي، هاڻي ڪو انتظار ڪرڻ وارو ئي ناهي. هاڻي ته سائين گهر ئي منهنجو خالي خالي ٿي ويو آ. او سائين امان سڏ ڪندي ڪمري جي ڪنڊ کان ٻاهر ڏي آ. اڄ ٻه ٽي منٽ مون سان ويهه، هاڻي اها ڪنڊ ئي خالي ٿي نظر اچي. او سائين هاڻي روئان ٿو، وڃان ٿو قبر تي. امان جي قبر کي ڀاڪر ٿو پايان، چميون ٿو ڏيان. چوان ٿو امان اٿ مون سان ٻه ٽي لفظ ڳالهاء ته سائين مون ڪچهري ته ڪر. او امان مون کان ماني ته پڇا ڪر، او امان مون کان کير ته پڇا ڪر، او امان مٺي مون کان پاڻي ته پڇا ڪر، او امان ڪو منهنجو خيال ڪرڻ وارو رهيو ئي ناهي، او امان ڪو منهنجو انتظار ڪرڻ وارو رهيو ئي ناهي، ڪو امان مون کي سڏڻ وارو آهي ئي نه هاڻي، او امان اٿ ته لهيون، پر سائين هاڻي امان ڪاٿو ٿي، او سائين ابراهيم هاڻي ڪو اهڙو وظيفو ڏي ته امان جو ديدار ڪيان. ڏاڍي دل تڙپي ٿي، روئان ٿو، پريشان آن، ڪمري ۾ امان جي ۾ چڪر ٿو لڳايان، ڪمرو مون کي کائڻ ٿو اچي، چوان ٿو ته ڪيئن به مان ويچاري هيڪلي هن ڪمري ۾ ڪيئن زندگي گذاري وئي، ويچاري سڏ ڪندي ئي نه ايندو هئان، پنج منٽ به امان سان ويهڻ لاء تيار نه هئم، سائين دنيا جي گهرڪڙي ۾ غرق يارن کي ٽيم ڏيان، دوستن کي ٽيم ڏيان، زال کي ٽيم ڏيان، ٻچن ٻارن کي ٽيم ڏيان پر امان مٺيء کي ٽيم نه ڏيندو هوم. او سائين هاڻي ته روئان ٿو، تڙپان ٿو ته ڪيان ته ڪيان ڇا؟ سائين مهرباني ڪري وظيفو ڏي ته امان جو ديدار ٿئي. سائين ابراهيم ماڻهن کي واعظن ۾ چيو ته امان جو قدر ڪرن، امان جو خيال ڪرن، امان گهر جي زينت آ، امان اولاد جي آباديء جو ذريعو آ، امان دعائن ڏيڻ واري آ، امان پيار ڪرڻ واري آ، بنا طمع جي، بنا لالچ جي پيار آ ته امان جو آ. او سائين نوجوانن کي چيو ته امان ويجهائيء جو خيال ڪرن، امان کي ٽيم ڏين، امان سان پيار ڪرڻ. جڏهن امان جو دنيا جو جهان ڇڏڻ ٿو ٿي وڃي ته الله جي ذات جو قسم آ سڄي زندگي ۽ دنيا واري ويران ٿي بڻجي وڃي. او منهنجا عزيزو، منهنجا دوستو، سنڀاليو پاڻ، سياڻا ٿيو، عقل ڪيو. امڙيون اٿو ته پرواهه نه اٿو. ويچارين کي ٽيم به هڪڙا وري ٽيم ئي امڙين کي نٿا ڏين. ويچاريون ويٺيون آهن ڪنڊڙيء ۾، تڪن ٿيون ته ڪڏهن ٿا پٽ اچن، ڪڏهن ٿا ڪچهريون ڪرن. هنن کي شرم ناهي پٽن کي، حياء ناهي، زالن سان ويهندا. ٻچن ٻارن سان ويهندا، دوستن يارن سان ويهندا، دنيا سان ويهندا، امان ويچاريء لاء هنن کي ڏهه منٽ اڌ ڪلاڪ به ناهي. هو چيو، هو پاڳل هو، اهي ابڙيون ويچاريون اسان جي آسري تي ٿيون جيئن ته ڪڏهن ٿا ٻچڙا اچن ديدار ڪرڻ، ڪڏهن ٿا ٻچڙا اچن زيارت ڪرڻ. او منهنجا عزيزو، اسان جو بابو ته ويچارو هليو ويو. اسان جي امان حال حيات آ. اسان پاڻ ۾ پنج ڀائر سپنا آهيون ۽ الحمدلله گڏ آهيون. چار ڀائر تقريبن هتي هوندا آهن گهر ۾. گهڻو ڪري ٻاهر مان ويندو آهيان هفتو هفتو ٻه ٻه هفتا. هڪ ڏهاڙي مان وڏي سفر کان بعد ۾ گهر جو آيم ته امان ويچاري ويٺي اڪيلي ڪمري ۾، ڀائر به ٻاهر نڪتل ها. امان سان جيئن جو ويجهو ٿيم، امان جي نظر مون تي پئي. يڪدم قرب ۽ پيار ۾ اٿي بيٺي ڀاڪر پاتين. ۽ نرڙ تي چمي ڏني، اکين مان پاڻي وهي آيس. مان چيومانس، امان ڏي حال احوال، شورن يا خير ته آهي، طبيعت صحيح ناهي، پئسن جي ضرورت آهي يا ڪو مسئلو مسائل ٿيو آهي، ٻڌاء ته سهيون. او يارو، امان جي قرب وارا لفظ ٿو ٻڌايان، پيار وارا. فرمائي ٿي، ابا، نه بيمار آهيان، نه ڪو مسئلو مسائل آهي، نه پئسن جي ضرورت آهي. ڳالهه اها آهي ته توهان ٻچڙن جي سهاري پيا جيئون. ڏاڍو توهان جو انتظار آهي او ٻچڙا. ڏاڍو تون هفتو هفتو ٻه ٻه هفتا هليو ٿو وڃين، تنهنجو انتظار ٿو رهي. تون مليو آن، ڏاڍو دل کي آرام مليو آ، خوشيء ۾ گهوڙا وهي آيا آهن. مان چيومانس، امان، چار پٽ ته تنهنجا هتي هوندا آهن. چيائين، واهه، هر پٽ جي پنهنجي پنهنجي جاء آ. برابر چار هتي آهن، پر تون ٻاهر رهندو آن، تنهنجو انتظار رهندو آ. پٽ، جڏهن به ٻاهرون اچين ته پهريون مون کي منهن ڏيکاريندو ڪر. او منهنجا عزيزو، او منهنجا دوستو، الله جي ذات جو قسم آ، جيتري امان سان ويٺم اڌ ڪلاڪ ڪچهري ڪيم، امان جا خوشيء جا ڳوڙها ختم ٿي ويا، مسڪراهٽ چپن تي تبسم، محفل امان اهڙي مهڪائي، امان ته خوش ٿي وئي، پر رب جي ذات جو قسم کڻي ٿو چوان، امان پنهنجي دل جي ڪيفيت ٿو ٻڌايان. هفتي جو ٿڪايل امان سان اڌ ڪلاڪ ويٺم ته سڄي هفتي جا ٿڪ ئي مان کان اڌ ڪلاڪ ۾ وسري ويا. دعا ڪيو ته الله تعالي اسان جي امان کي وڏي حياتي نصيب فرمائي. تا دير تائين امان جو سايو الله اسان کي نصيب فرمائي. عزيزو امڙيون ويچاريون انتظار ۾ هونديون آهن. چار ڀائر هو، ٽي هو، پنج هو، سڀن جي امان جي دل ۾ پنهنجي پنهنجي جاء آ. ائين ناهي ته هو پٽ وڌيڪ پيارو، اها چريا چوندا آهن. هو پيارو اٿس، مان پيارو ناهيان، هو پيارو. سڀ ابي کي به هڪ جيترا پيارا هوندا آهن. امان مٺي کي به هر پٽ جي پنهنجي جاء آ. تنهن جي ڪري وقت ڪڍي ويندا ڪيو. مان ڏک سان ٿو چوان، چڱا ڀلا ماڻهو امان لاء ٽيم نٿا ڪڍن. ابو ته اڃا ويچارو گهمي ڦري ٿو، امان ويچاري پئي آ گهر ۾. نورن جو ته سس سان ٺاهه ٿيندو ئي ناهي. اهي به گهٽ خيال ڪرن، تون به امان ويچاريء جو خيال نه لهين ته ويچاري ڪنهن جي آسري تي جي. او منهنجا عزيزو، او منهنجا دوستو، سنڀاليو پاڻ، وقت ته ٽيم ته الله جي ذات جو قسم آ، جڏهن به توهان بيچين ٿيو، پريشان ٿيو، اهو مجرم منهنجو عمل آ. وڃي بابي سان ويهي رهندا ڪيو، بابي سان ڪچهري ڪندا ڪيو، بابي کي زور ڏيندا ڪيو. جڏهن به توهان پريشان ٿيو، دنيا جي مسئلن مسائلن کان غمگين ٿيو، وڃي امان جو پاسو وٺندا ڪيو، امان کي زور ڏيندا ڪيو، امان سان ڪچهري ڪرائيندا ڪيو، امان سان کل ڀوڳ ڪندا ڪيو، ابي سان ڪچهري ڪندا ڪيو، ويهندا ڪيو ابي جي پيرن ۾، امان جي پيرن ۾، الله جي ذات جو قسم آ ايڏو توهان کي آرام نصيب ٿيندو ڄڻ ته جنت جي بنگلي ۾ وڃي توهان پهتا آهيو. ايڏو توهان کي آرام ملندو، ايڏي توهان کي فرحت ملندي. اڄ ارادو ڪيو چيو انشاء الله ابي جي پيرن ۾ وڃي ويهنداس چيو اڄ ارادو ڪيو چيو امڙين جي پيرن ۾ وڃي. روزانو روز گهٽ ۾ گهٽ امان کي اڌ ڪلاڪ ڏيو. ڪلاڪ ڏيوس ته گهٽ ۾ گهٽ ڪلاڪ. گهر اچو ته ويهي رهو اچي امان سان مٺيء سان ڪچهري ڪيو. ان کي به آرام ملندو، توهان کي به فرحت ملندي. ۽ ابي کان امان کان دعائون گهرايو، توهان جا مرشد، توهان جا رهبر، توهان جا آقا توهان جي گهر ۾ ويٺا آهن، وتو ٿا مولوين جي درن تي ڌڪا کائيندا. هن کان ٿو دعا گهرائين، هن کان ٿو دعا گهرائين، هن کان. وڏي دعا تنهنجي لاء پارس آ، الله وٽ قابل قبول آ ته ابي امان جي، ابي امان کان هٿڙا کڻائي، جيڏو به تنهنجو ڏکيو ڪم هوندو، ابي جي هٿ کڻڻ سان، امان جي هٿ کڻڻ سان بنا دير جي اهو ڪم تنهنجو آسان ٿي پوندو. اڄ ارادو ڪيو جو ابن کان دعائون وٺندا چيو انشاء الله. چيو مان مٺين کان دعائون وٺندا وٺو. اهي توهان کي ٻنهي جهانن ۾ ابي امان جون دعائون آباد ڪنديون. بهرحال مان وٽ ايترو ٽيم ناهي، مون کي واپس به موٽڻو آهي. او منهنجا عزيزو، منهنجا دوستو، اهڙي ڀلاري مهيني ۾، رمضان ۾، روزن ۾، تراويحن ۾، نبي سائين فرمايو، ابي امان جي نافرمان کي معافي نٿي ملي ليلة القدر واري رات ۾. ۽ نمبر 2 تي نبي سائين فرمايو، جيڪو شراب جو عادي آ ان کي به الله رمضان ۾ نٿو معاف ڪري، ليلة القدر ۾ به نٿو معاف ڪري. او منهنجا عزيزو! شرابن پيئڻ وارو مان مؤدبانه توهان کي گذارش ڪرڻ آيو آهيان، توبه تائب ٿيو شراب کان. انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه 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 لعلكم تفلحون. وڏي آواز سان. چڱا ڀلا ماڻهو شراب جا عادي ٿي پيا آهن. چڱا ڀلا. الله جي ذات جو قسم آ، نبي سائين فرمايو، ڀلي رمضان جا روزا رکي، ڀلي رمضان ۾ ذڪر اذڪار ڪري، اعتڪاف ۾ ويهي، ليلة القدر واري رات نصيب ٿئيس، تڏهن به ان شراب جي عاديء کي الله نٿو معاف ڪري. چيو توبه ڪئي شراب کان، چيو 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 نشي کان توبه ڪئي. او منهنجا عزيزو! شراب ڇڙي حرام ناهي، نشو سڄو حرام آ، ڀلي هيروئن وارو هجي يا چرس وارو هجي يا آفيم وارو هجي يا سوپارين وارو نشو هجي يا وري نسوار وارو نشو هجي، اهي سڀ نشا حرام آهن، توبه تائب ٿيو نشن کان پاڻ کي بچايو، انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلڪم تفلحون. گهڻا ماڻهو ٿي ويا؟ آوا ٻه. هڪ پهرين نمبر تي ابي امان جو نافرمان ۽ ٻئي نمبر تي شراب جو عادي ۽ ٽئين نمبر تي نبي سائين فرمايو مٽي مائٽي کي ٽوڙڻ وارو. ڀلي رمضان جا روزا به رکي، ڀلي تراويحان به پڙهي، ڀلي ختما به ڪري، ڀلي ليلة القدر واري رات به نصيب ٿئيس، ڀلي ڏهاڪي ۾ به ويهي، پر جيڪو مٽيء مائٽيء کي ٽوڙيندو ٿو اچي، الله ان کي رمضان جي مهيني ۾ به معاف نه ٿو ڪري. ليلة القدر واري رات ۾ به نبي سائين فرمايو معاف نه ٿو ڪري. مٽيون مائٽيون ڳنڍيو اڄ وڏي بيماري ٿي وئي آ اسان ٿورين ٿورين ڳالهين تي مٽيون مائٽيون ٽوڙيون ويٺا او منهنجا عزيزو او منهنجا دوستو منهنجا ڀائرو. نبي سائين فرمايو، منهنجو امتي ناهي جيڪو مٺيون مائٽيون ٽوڙيندو ٿو اچي. نبي سائين فرمايو، منهنجو سچو عاشق اهو آهي جيڪو مٺيون مائٽيون ڳنڍيندو ٿو اچي، ماڻهو ٽوڙنس ٿا، اهي زوريء ٿو ڳنڍي. او منهنجا ڀائر، حضور جي عاشقن جي نشاني اها آهي جو اهي مٺيون مائٽيون زوريء ڳنڍيندا وتندا آهن. محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلک مثلهم في التوراة ومثلهم في الانجيل.